او اڑے ملک وتی ماٹ وتیں۔ یکے پدا یہ پور میرا مارا کوش۔ نوشے بلوچی، ما کنیں کار، کنیں کار، سیر کاریں۔ انگا یہ گوشی بی تو کار نہ کنے۔ بری بنوشی برو کاہا بچین۔ شا انچو کتا دل نوشی تا بنند۔ یار دل گوشی یہ بروشا پورمین سر توکا بجان۔ مراد! او مراد! ایشی آتک شی کلام بگی۔ مرگ مراد۔ کجا تو گارے ما کدگینے ترا پٹ گیا، گوک شدا چے مر گیا اودا۔ ہاں پورمین، بلے پیداگا، پیداگا۔ یہ امب، امب، امب جالا کپتگاں، یہ زراں زر۔ تو جالا دور داتگاں۔ ترا کار نہ کنگی ہے، بگو مارا، شیا ذلیل کتا تو۔ ہشکا میں ٹائما بھی ضائع کنگے، وتی ٹائما بھی ضائع کنگے۔ پورمین، ما اوں زاناں یہ امباں کٹگ نیاں۔ بل تو وتی مقصد گپا بجاں، گپ چی ایں؟ مقصد وتی بل، ترا کار کنگی ہے، بزیر ڈاسا بزیر، برو کایا بر، منی گوکانا بدے۔ تو منصور ناکوزک نہ بیتگے تے نا، ترا مرچی شپا ما پارسل کتگے تے۔ تو چی گو؟ برو، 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 جلدی کارا خلاص کا وتی، برو، مغرب بیگے۔ برو۔ آ، رو شمی یا گپتا تو میں پورمین ہے۔ شی بریک ما شر کتا، لیکن شی سیٹا من بدل کنگی ایں۔ ہر کجا من رو مردم کندہ من سرا۔ اے شریں سائیکل ترگونی شی سیٹ خراب ایں۔ شی من بدلی کنوں انشاءاللہ۔ دو ہفتے من نشتگوں، من چاروں اے بچکاں چطور کاں اشتہ مردم من کارا داشتہ گدا۔ یار ملا دے، اوئے ربا۔ کلام برا گوکاں۔ گوکاں ٹیکا زر ما زرتا۔ ہر دو انجوائے کشی میسج آتکی۔ آئی اللہ۔ بیا اوشی بیا، یکی اوشی بیا۔ کایاں شکو ما کایاں، صبر کن تو۔ یا اللہ، اے چونیں مصیبتے منی سرا کپت۔ منصور ءَ بارے چونیں مردم منا داتا اے۔ اے بچا! ہاں فورمین۔ ہاں، بزیر تو۔ پنچ چیا دے گا اے؟ انچو گپ جنے پورا گوک وتی گا، گوک و ارباب ہے گا۔ شر تو یہ آپ چیا چالو کو؟ تو نزانے تو کاہ چنگا اتکا تو من را داتا۔ فورمین تو ئے یا منا؟ گپانی چانی۔ یک ساعتے بی ترا را داتا کائے چنگے واسطہ۔ برو ہمودا ما کائے گیا۔ برو۔ نچنا ما کا کلام دات گتی گوک ما۔ بگپتیں شنلو ترینا کتیں۔ بلے فورمین نام بیتگا قسم۔ بلے منصور کے منصور اوشا ما ادا کار نہ کنا۔ اے نوشہ بلوچی بلوچ وڑا نہ، یکوی مارا کشتی پہ کار۔ بیچارگیں گوکاں۔ مرچی شما شدیگے، شما حق شما فورمین بجناتاں۔ ما اودا شتگاں کائے چنگا، آپی چالو کتا کائے توکا یلہ کتا۔ یہ گوک کجا کا دیگ بی؟ یہ گوکا سئے رندا دن تمن جتا۔ بلے ہمے کاہن داتے، ما کائے نہ دیں واز زانا۔ یہ بنگالی پہ شما کار کن، یہ باندا شما یلو کن۔ یہ سوبگی کائیں من چتگاں پسا گوکانے دیگیں۔ او اڑے در ملک۔ مارکی اڑے در ملک بلے۔ آ روچ گوستاں۔ اے ہم گوزانت، اللہ ترا را سلامت بکنت۔ واہ اڑے نصیر واہ، سک وش جان۔ بلے منی گوٹوں وراب نہ، وش جنگا۔ مرچی گارے منصور نہ، کلام پورمینا بگی، پورمینا مرچی مارا بے عزت کو۔ یہ پورمین باز گیشیں کنگے۔ چونائی ءَ ما مستریں فورمین ءَ راجو ءَ حال بدیاں۔ فورمین وت کار نہ کن، چشمہ یے کتگی سر توکا تری، کار ءَ مارا کش۔ بلے راجو کہ مشو کمو من تنخواہ بڑائیں۔ چی پارٹی ہوں چالے وال نہ کنگی گاریں۔ تئی پیمیں بیکاریں مردم من کدی نہ دیتگ۔ تو ادا چی کنگے؟ آخر تئی دل ءَ چی استے تو بگو مارا۔ فورمین، مرچی وتی جنگی اتکگاں۔ ما اودا چہ پاد اتکاں، ادا اتکاں، تو پدا ادا اتکگے۔ جالا ایرا، جالا ایرا، گرک بی، جالا ایرا۔ فورمین، ما آخر کجا برواں؟ شان چی مارکے مرچی جاک کوکارے شانا؟ ما ہر جاگہ نندا، تو ہمودا کائے۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ ناکوزاد چطور ہے؟ منصور جان، جوڑ۔ سلام فورمین، ڈاڈ واشے، سلامت ہے، برابر ہے، حال احوال واش شمے؟ کہ بلائے، مردم جند نے روگا آیاں۔ چی بیتا؟ گپ چی؟ من ناگزاد من ترا چی بگوشاں؟ ما انچو کار کناں، انگا پورمن گوشی تو نہ کنے۔ اے گوشی کہ من انچو کار کنوں، شور شکر منت ہچ نہیں یعنی۔ چی کار کنگے؟ کدی اودا واب ہے، کدی گاڑی سرا نشتا، کدی آ مچ چیرا واب ہے، کدی آئی کنگے، چی ٹیلیفون دستے ہیں، بس ٹک ٹاک، ٹک ٹاک، ٹک ٹاک چارگے بس۔ پورا روچ ایشی ٹک ٹاک ءَ چہ روتے۔ کارے بگو زار گری۔ گوشی ما کار نہ کناں۔ منصور ما تئی لحاظ کتا، ما کدی بھی نہ راجو ءَ گوشتا، نہ ترا ٹیلیفون جتا کہ کار نہ کنگے، ما وت چیر داتا۔ بھئی مرچی ما ایشی راہ داتا کاہ چنگے واسطہ۔ ما شتا چاراں، یک ساعتی ءَ چہ رند ما شتا، ای واب یا اودا گانا جنگے، ٹک ٹاک ٹیلیفون ءَ لگتا۔ منی سرا بھی یک فورمین ہستے، آ منا جست کن۔ برے، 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 ادا فورمین ادا نندے۔ بیا، بیا، ناکوزات، بیا ادا۔ بیا، بیا۔ کار غریبے وتی نزاناں شاں ہچ۔ بنند، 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 منصور جان، بنند۔ ناکوزاتک، تو کار کنے ولا نہ کنے؟ اور ملک ءِ تئی حال چی بیتا؟ ایشی من زانوں، تو ہاں شر زانے۔ فورمین 100 سال سیا دروگ نہ بندی۔ شاباش اے من ناکوزات ترا۔ تو ہوں منا ہمے گپ جنگا ئے؟ منصور، ہمے ما تئی لحاظ ءَ کنگیا۔ انی تو بگو ما چی کناں؟ چا ناکوزاتک، ملک ءِ حال ءَ تو صحیح ئے، ما ہاں صحیح اوں۔ ملک ءَ ہچ فائدہ نہیں۔ تو گوشے مرو ملک ءَ ما چش کنوں، اے کنوں، آ کنوں۔ نہ، ملک ءَ ہچ نہیں، ہما ملک ءَ۔ سمجھ کے من چی گوشگوں نا؟ من گوشوں من ترا چہ اودا چیز کتا یارتا ادا، بس اگہ دو کراں کار کنے، وتی مات گواراں لاپ دے۔ من ہم ثواب رسی۔ تو ہاں کار دندا ئے کنے۔ ملک ءَ ہچ نہیں۔ من فورمین ءَ گوشوں ترا یک ماہے چھٹی داں، آدی مشکل نہیں۔ برو ملک ءَ گندکی کن، پدا بیا واپس۔ مہربانی ناکوزات، مہربانی، تو یہ کارا بکنے، منی دل سرد بی۔ من 2 ماہ نندا پدا کایاں۔ شریں گپ ءِ جند چی ایں؟ تو 24 گھنٹہ ترا ٹیلیفون گوشی گون ایں، 24 گھنٹہ تو نشتگ ئے۔ تئی مسئلہ چی ایں؟ تئی اصلی ہبر چی ایں؟ راز چی ایں؟ منا بگوش، من تئی ناکوزاتک اوں۔ ہو، ہو، منصور جان، ایشی مستریں مسئلہ ہمے ٹیلیفون ایں۔ منصور ای پیسرا شر بیتا۔ انی 4-5 ماہ اے خراب بیگ ءَ ما چارگیں اشیا۔ سجیں روچ نشتہ ٹیلیفون ءَ، بارے چیزے دیتگے، بارے چی کئی گما بڑے نزاناں بھئی۔ تو جست ئے کن۔ اناں ناکوزات جان، گپ دگہ ہچ نی، من تئی کرا گپ ءَ چیر نہ دیاں۔ فورمین، تو من 2 ماہ چھٹی گر بدے۔ ما رواں ملک ءَ پرش باں کایاں۔ پدا ما انچو کار بکناں، تئی باغا ما جنت کناں۔ شر اے، مشکل نہ، مرچی کایگے راجو، ما راجو ءَ چاراں، راجو ءَ کمو گپ کناں، گڑا ما ترا حالے دیاں۔ مہربانی فورمین، مہربانی۔ شر ناکوزات، شما نشتگے، من رو من کاریا۔ برو، برو۔ شر فورمین۔ مشکل نہ، برو۔ فورمین، کارے زانے، شی مسئلہ، شی کاربار گوں جنک منکاں خراب ایں، منی حال۔ ہو منصور، من زاناں، ہمیشکا تو ما ترا گو، سجیں روچ نشتہ، ٹیلیفون ءَ نشتہ، من زاناں ای کسی گوما ای ہبریں۔ اے راز من ترا کشگی ایں۔ چارینی باریں چی کنگے اے مرد۔